بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اللہ کرے ٹھیک رہو، خوش رہو تے آباد رہو۔ صبح صبح پیاری پیاری دا آغاز شروع تھی ڳئے تے میں وی اٹھی آیا ہݨ میں ولاگ کرینا سٹارٹ، تہاکوں ݙکھینا۔ اڄ دا ولاگ ٻہوں ہی اچھا اور پیارا ہے۔ میݙی ویڈیو مکمل ݙیکھسو، پوری ݙیکھسو، میکوں سپورٹ کریسو لازمی۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میݙی ویڈیو لازمی مکمل ݙیکھسو۔ اے سئیں ڳڑ بݨدا پئے، تہاکوں ݙکھینے ہیں ڳڑ کیویں تیار تھیندا پئے۔ تازہ تازہ ڳڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اے سئیں ڳڑ بݨدا پئے۔ ہاں سئیں، گرم ہوسے نا؟ بالکل سئیں۔ اور تہاکوں ہتھ تے نہیں لڳدا؟ نہ، نہ سئیں۔ اساں تاں عادی ہے سے نا۔ اے روزانہ دا انہاں دا کم ہے سئیں۔ اے میں چینا ݙیکھے نا، اے رے۔ تھیوے؟ تھیوے؟ اے رے۔ پہلے انہیں پت بݨدی ہے۔ تقریباً 20 منٹ بݨدی ہے، ادھا گھنٹہ۔ ویسے 20 منٹ ہے۔ 20 منٹ پت بݨدی ہے، ول انہیں رنگ کارڈ سٹیندن، ول ݙٹھے وے ابھارے لڳدے پن، ایݙوں بندہ بھا ٻلیندا ٻیٹھے، ایݙوں ول رو آندا پئے، ایݙوں ڳنا لڳیا پئے، تہاکوں ݙکھینا ڳنا۔ اے ݙیکھو۔ ایݙوں ڳنا ویندا پئے، ایݙوں اے رو آندا پئے، رو والا پائپ ہے، ݙیکھ گھنو۔ ماشاءاللہ کم جاری ہے۔ ڳڑ تیار تھیندا پئے، تازہ تازہ ول بݨا تے منڈی تے ݙیندن۔ اے وݙا پھیتا ہے ویلݨے والا۔ ݙکھینا میں تہاکوں۔ ݙٹھے وے؟ ٻیا بندہ ڳنے ڳیا نے، ایݙوں ڳنے دی ٹرالی پئی ہے، اتھوں چا آندے۔ اتھاں سٹیندن ول ایندے وچوں ویندے رو نکلدا ہے۔ ایݙوں ڈگی چلی کھڑی ہے۔ ݙٹھے وے؟ اے جیڑھا ڈگی دے وچ پاݨی آندے گرم، اے پاݨی دا ول ٹب بھریا پئے۔ ایں بندے کوں سردی لڳی ٻیٹھی ہے، اے چورا ہے۔ چورا تھی ڳیا۔ اے رو بھریندا ٻیٹھے سئیں، بھر سئیں بھر۔ کتھاں سٹیسیں ول؟ اے سئیں کڑاہ دے وچ۔ کڑاہ سٹݨے سئیں ول۔ پچھوں، پچھوں۔ اے ایندے پچھوں سٹیسی۔ اے کڑاہ، اے سئیں پت تیار ہے ہݨ۔ پہلے فل ہئی، ہݨ بس تھوڑی جہی رانی ول تہاکوں ݙکھینوں۔ اے بھا ٻلی پئی ہے۔ اے پتری ہے۔ ایندی بھا سریندے رہندے۔ شکاٹ سݨو۔ ݙٹھے وے؟ اے کیا سٹے وے؟ اے کسٹیل پاتے سے۔ کسٹیل تھوڑا جیہاں پویندا ایندے وچ۔ اے ڳنا ہے۔ بس سئیں، اے تقریباً 2 توں 3 منٹ بعد اے لہیسی، ول ایندے وچ سٹیسی، ݙٹھے وے؟ ول ڳڑ تیار تھیسی نا۔ بس سئیں، 1 منٹ رہندے، 1 منٹ رہندے سئیں، 1 منٹ۔ اے رو دا کڑاہ ہے، ایݙوں بھر بھر تے رو ایندے سٹیندن۔ ایݙوں چھاݨی چھاݨی لڳدی پئی ہے۔ بس اے ہی 1 منٹ بعد ایݙے سٹیسن۔ کوں سردی لڳی کھڑی ہے جوان کوں۔ اے کپیاں رو دیاں بھر تے ول اݙے سٹیندے، ول اتھاں دے نا گرم تھیندے کھڑی رو۔ ݙٹھے وے؟ ݙو جوان ناشتہ کریندے پن، ترے جوان حالی کم کریندے پن۔ ݙیکھو، چاہ شاہ بݨی پئی ہے، روٹی کھانے ٻیٹھے۔ اے سئیں پیندا پئے وے، ݙیکھو۔ اے پت پڑسے ول ٹھر ویسے ول ڳڑ تیار تھیسے۔ ݙیکھو۔ اے ڳڑ دی حقیقت اے ہے ویسے۔ پہلے ایویں ہوندے، ول ایں بݨدے۔ ݙٹھے وے؟ ایݙوں ہݨ چھوڑ ݙیسے رو۔ او رو ہݨ چھوڑ ݙتس۔ او رو چھوڑ ݙتس۔ لکا توں وی ودی؟ کیوں؟ ݙیکھو سئیں، ڳڑ تیار تھیندا پئے، ݙیکھینا تہاکوں۔ کڑاہ چڑھیا کھڑے وے ڳڑ دا۔ اے جیڑھا سی ڳنا، ڳنے ہن سئیں، ݙیکھ گھنو۔ 50 ورائٹی ہے، 50۔ اے کیڑھی ورائٹی ہے سئیں؟ 50 ہے۔ 50۔ 150 یا 50؟ 250۔ 250 ورائٹی ہے۔ بس اے ہݨ ویلݨا بند تھی ڳئے، سویرے سٹارٹ تھیسے، میں تہاکوں ݙکھیساں۔ اے لڑکا کھڑے۔ اے ٹھیکیدار صاحب ہن۔ ٹھیکیدار ہے سئیں۔ ویلݨے دا ٹھیکیدار۔ ویلݨے دا ٹھیکیدار ہے۔ ڈگی ہے تیل، تیل پیندے پئے سئیں، کڈھیندے پئے وے؟ کڈھیندے پئے وے، سویرے چلیسو۔ جی ہاں۔ سویرے اسی کم سٹارٹ کریسن۔ اے ڈگی شگی ݙٹھے وے، اے ہݨ کم بند کریندے پن۔ اے چورا تھی ڳیا ڳنے دا۔ اے وکدے چورا ہے۔ اے چورا وکدے، 120 روپے مݨ وکدے۔ اے جیڑھا ہے، اے ویلݨا ہے۔ ایکوں پھیر۔ 24 دا ویلݨا ہے، 24 دا۔ 24 دا ویلݨا ہے۔ نہ کر، انہاں ہتھ وچ آسی۔ ایندے وچ ڳنا ویندے ول ایݙوں رو والا پیپ ہے۔ اے ٹب بھریندے۔ اے ٹب بھر تے ول ایندے سٹیندے۔ اے تنور تھی ڳیا۔ ایندے سٹ تے ول ایندے وچ اٻلدے، اٻال تے ول ایندے وچ میں تہاکوں سویرے ݙکھیساں۔ ایندے وچ ول کھرپی مریندن، کھرپی مار تے ڳڑ بݨیندن۔ اے ڳڑ بݨیا پئے، اے میلا ہے۔ ایندے وچ رنگ کاٹ کے نہیں پاتا ہویا۔ چٹا ڳڑ وی تہاکوں ݙکھیساں۔ ریٹ ہتھوں ہی نہ زیادہ ہونے پٹھان۔ ریٹ ہتھوں ہی نہ، ایکوں کھاندن پٹھان۔ ٻاہرلے ملک وی ویندے اے۔ تے اے باہنے اے تے پکا رنگ کر سٹو۔ اے ڳڑ ہے وے سئیں۔ تازہ تازہ ڳڑ ہے۔ ݙیکھ گھنو۔ اے کلہا ترٹ ڳئے۔ کیا حال ہے سئیں ٹھیکیدار صاحب؟ اے کیا بݨیندے پئے؟ ٹاپلا کھلے نوں تے ویلݨ دا ترٹ ڳئے۔ ویلݨ دا کلہا ترٹ ڳئے یار، اے محنت کریندے پن، بݨیندے پن، کیونکہ شام وی تھیندی پئی ہے۔ اے پتری ہے، ایکوں جیڑھا نا بھا ٻلیندن ایندے نال، اے پتری سٹیندن، بھا تیز تھی ویندی ہے۔ بس ہݨ کم بند تھی ڳئے۔ سویرے تہاکوں ݙکھیسوں ڳڑ بݨدا۔ اے سئیں لکھیا کھڑے وے نا، میری کامیابی کا راز میری ماں کی دعا۔ ماں دی دعا بابا، ماں دی دعا ہوندی ہے۔ اندروں تہاکوں کیری ݙکھیناں۔ اے اوندا موبائل پئے وے سئیں۔ ݙیکھو، پک اپ ڈالا، اے بند تھی ڳیا۔ ݙیکھو سئیں، اے ایندی سئیں ہمت ہے، 26 27 کوں تھلے چیندی ہے۔ اے ملائکہ، اے رجب ودے، اڳوں تھریشر کھڑی ہے، مشین تھریشر۔ تھریشر چیک کرو۔ اے جیڑھی تھریشر ہے، کݨک ڳہیندی ہے، او ہے وے داݨے نکلدن۔ اے 84 کٹر، کٹر دا مطلب ہوندے، میں تہاکوں کٹر سمجھیناں، اے کٹر ہے نیندے۔ اے ݙاتریاں کوں سݙیندن کٹر۔ نہ پھیر وے ہتھ آویسی۔ او پنج پھالی ݙکھو۔ اے پنج پھالی۔ زمین کوں چیر سکے۔ زمین کوں چریندی ہے، کماند آلی زمین ہووے، جیڑھا کجھ ہووے، اے وی کم ݙیندی ہے ٻہوں۔ اے تھی ڳیا سئیں پھٹا۔ اے زمیندار جیڑھیاں چیزاں کم نے، اے پھٹا، اے تھی ڳئے ہل۔ اڳوں تے اوسی ول اے روٹر تھی ڳیا، اے کھیلا تھی ڳیا۔ اڳوں ول تہاکوں میں ماحول ݙکھیناں وستی دا۔ اے 60 پھالا روٹر ہے سئیں۔ اے 13 ہلی۔ اے نلکا گھڑیسے، ٻہوں ہی پاݨی۔ ݙیکھو، اے ٻال گھڑیندا کھڑے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، بس کر، بس کر۔ دیوار دی چوڑائی ݙیکھو۔ پاݨی پینی؟ رجب ایکوں پاݨی پلا۔ ݙیکھو، اے پاݨی پینی پئی ملائکہ، ملائکہ پی۔ توں ایکوں چا یار، ایکوں پلا۔ گھیڑ وے رجب آ۔ پاݨی پینی پئی۔ ہاں۔ پی۔ ہاں۔ اے کھلا علاقہ ہے، بہترین۔ اتھاں ہر شے تھی ویندی ہے۔ ایݙوں ݙیکھو، کنوں ردھے کھڑن، کنوں ݙکھیناں میں تہاکوں۔ مالٹا، نبو، کنوں، کݨک دے وچ، انہاں نے کݨک دے وچ رہا ݙتے۔ اے ہے کنوں، نبو، امرود شمرود سارے، اے ݙیکھو۔ اے اتھاں ڳڑ بݨدے، میں تہاکوں ڳڑ آلی جا وی ݙکھیساں سویرے۔